سنڈے عید ایں۔ من نزاناں من کیا ہمبراہ بگراں، برواں گوشت پہ بگراں۔ او اڑے بے وفائیں طارق، تو من یلو کشتے ایران آں، ایوکو گوشت بگرگا۔ طارق تئی گوشت درو پیسا اتاں، یکے ما بچا۔ اڑے، دوشی مو وحید کرا طارق نمبر پگی ٹریپونے کرا، برا حالے کرا کم باتے۔ برے کہے نہ برے انگو۔ یہ پاکستان نمبر ہے۔ بسم اللہ، اللہ ورام بکن۔ ہلو۔ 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 ہاں۔ ہاں، آواز نہ آگے۔ ہاں، آواز نہ آگے؟ نی منی آواز وت نہ۔ تو کم برزگی سرا بوش۔ ہاں، نی پیدا گیا آواز؟ ہلو۔ ہلو۔ سلام علیکم طارق۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ کئے تو؟ تو منا پجہ نیارے؟ اوڑے طارق، ایران اتوبوس کا تئی گوش کار کتگا۔ اڑے منا جاسم، دی کئے تئی سرا ٹیلیفون جا؟ منا تئی پکر بنداں۔ جاسم توے؟ شی اڑے کلام، بیشی منا پاک، بیشی منا ہمدان دار کہ من نمبر کیا یہ دات۔ آ جاسم جان، بگوش چونے تو ٹائٹے؟ منی طرفا ایڈوانس ترا عید مبارک با۔ عید ترا مبارک بی، تاکاں شری سرا پہل کا قربانا۔ طارق جان، وتی حقا شر شر را پہل کن، دل ست پہل کن۔ منی ترا پہل ہیں، وتی ما پہل کن۔ منی ترا قیامتا پہل نہ، تو منا عذاب کتا۔ اوڑے بے وفا، تو یہ کوشتے ایرانا، تو منا نبوگ گوں۔ گڑا تو منی واسطہ گوش بگر گوں۔ شرے نا؟ چی؟ شر چیز با کئے گوشت دم ترا دوم بگرم بیا تو گوشت پچ گریں۔ زانا تو گوشت دے مردم۔ اے، اودا طارق گوش موچیں۔ ما اے نا، ما نہ اشکتا تو گوشت دے، واجہ معاف کن۔ طارق چتو ایران مردم گوشت نہ دیاں۔ گوشی اودا گوش موچیں۔ برکتا منی دیما برکتا شی ایران مردم گپڑی گپڑی گوشت دیاں۔ تو برو ہمودا گوشت موشت پچ گینا۔ ادا طارق جان کجا گوشت دیاں؟ آ گوستگیں عید ترا یاد نہ؟ من تو ہمراہ تے منی تی مال بھی لٹ ورا۔ دیاں اڑے مسلمانی ملک اش تو نہ دیاں۔ تو وڑا بی جوست پورسا لوگان تو کا مپتے راچا کہ تو ما لٹ واریں۔ طارق، تو ہما پیما روے گوشت پچ گرے۔ من واسطہ اڈکے، چونڈکے، پاگر بیار گوں، ترے ہچ نبی۔ اے نہ ما دا وجہ گوشت پچ نہ گراں، اللہ شکر، اللہ باز باز شکر، منا دا صاحب براک لوگ دپا بستا، مرو گوشت پچ گراں۔ تو طارق، تو صاحب براک زورتا؟ اگہ تو سئے براک زرتا، گڑا من واسطہ 4 کلو راہ دے گوں۔ چی؟ تئی واسطہ 4 کلو؟ کلام شہر جان، 4 کلو گوشت منی واسطہ راہ دے گوں۔ کجا چی تو واسطہ 4 کلو گوشت راہ دے؟ شو، منا وتا گوشت نی۔ شہر پریشان مبی، من تئی واسطہ 4 کلو گوشت ہنار کناں، تروپشیں راہ دے شرے۔ اوہو، طارق جان، تو ای کارا بکنے نے؟ ما تی دستان دلا انی کنا، پدا ترا سالو کنا، الولو جنا۔ او ترپشی انار دانگے پکاں، انچو ترپ باں گو ورگ مباں۔ شر نہ شر، ہچ پریشان مبی۔ 4 کلو گوشت من تی واسطہ راہ دیاں۔ گڑا ترا کار نی؟ طارق جان، ہمے گوشت نہ تو 4 کلو راہ دے۔ و نیم کلو پستگ۔ نیم کلو ترپشی شیلان۔ ہمے گازاں راہ دے گو، ہمے شیرکن کہ گاز نہ، ہمشہ راہ دے گو۔ ہلو، ہلو، آواز نہیں آگئی۔ ہلو، ہلو۔ ہلو، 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 تو ہچ نہ گوشے۔ ہلو، ہمے نیٹ ورک ہم، ہلو، اے، ہلو۔ ترا دیگہ کہ شوم۔ حالی کو منا نہشتم برو چونڈے گوشت پاچ گرم۔ بل کیا من نمبر شوما داتا۔ را جاسم چی مردم بوشی۔ ہر جاگہ روی شوم منا نیلی۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ کجا ات وہ شتا؟ حالاں دے تو اچو پریشان ہے وا۔ جستا مکاں برکا، منی پریشانی جستا مکاں۔ ہر ٹیم کہ زنڈے آئی دکھے، من پریشان آں۔ اللہ واہ ہیر بکا، تو دائما پریشان ہے، ترا چون ہے پریشان ہے، مام پریشانی گا۔ گپانی گوش دا لدو ہے گا۔ انگا گوشی تو چیا پریشان ہے؟ اڑے باندا عیدیں، مردم کشگیں، براکیں، گوشتیں، ورگیں۔ مئے کرا چی ہستیں؟ کمباتی طارق ہمدا شمنا سجے بازار چکر چنڈی گوشت پک گپتا۔ ایشو ایران نے بونگی کو۔ او جاسم، ما ہوں ہمے آسا سچگایاں۔ پیسرا نگبا سرے طارق ہمدا شو ایران منا ایوک کو۔ آئیدا ما تتکگیں کسابی کتا۔ یہ ایدا ما پریشان نی۔ بہر کار منا نہ لگی ایراندا بازار مردم براک بکشاں۔ چتو براک نہ کشاں؟ مزنی عیدے براک نہ کشاں؟ باتور تو معلوم نہیں۔ بارڈر بند ایں، ٹوکن بند ایں، اے چکو سرکار براک زیر براک کشاں۔ بابا درو ٹوکن والا نیا، لاتی سیٹا ٹوکن موکن نی، اللہ داتگاں، یہ کشاں۔ بلے سیڑ برکئی دہوک نیا۔ یہ پسان کشاں، یہ اناردان کناں لوگان دیما ٹنگنت۔ یہ منا ترا کجا دینت؟ راست گوشے جاسم تو، من یلا ما یہ عیدا ہم بے گوشت ببیں۔ اگاں من تو بے گوشت بیں، بلے پیسر نہ بیں۔ یہ چطور؟ یک ایڈیائے منی کرا ہستیں، بلے کہ تو ہمراہ داری منی بکنے۔ ما تی ہمراہ داری کناں، بگوش باریں چی ہے ایڈیا تی؟ مئے بازار مول پیدا نہیں۔ ہاں۔ شی ناما گریں، لوگ پہ لوگا چکر رہیں، پسان پوستا پچ گریں۔ قربان، پوستا چون کریں؟ قربان، برنے تربتا باکنے، شر زر منا ترا رسی۔ تو شے؟ ہاں۔ برے، ما تیار ہاں۔ تو کائے گو؟ آؤ۔ برے، برے۔ برے۔ بیا یہ گیٹ ٹوک۔ توکی تریبی نا، سروک کرے چی آنا تی وامدار مردم۔ تو مارا کوشت، چانک تا منی امرتی شاما تا من عذاب کتا۔ تو ٹوکی نا۔ اے۔ ہاں، پیدا گئے کی؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ وشے؟ جوڑے ڈاڈے سلامت درنگے۔ الحمدللہ۔ حکما کن۔ چے چارگی؟ مارا مول پیدا را داتا۔ مول پیدا؟ بدے، آؤ۔ زبرا کنے گو دشوا دروازہ ہمیں پر کنا، شوا دروازہ ہمیں پرش نے۔ دروازہ ما نہ پروشتا۔ ظاہر ہے ٹک ٹک شروع ہوئی شوے۔ ما کامو ٹوک کے۔ ہمگا مکنے قربان وہ شر نے۔ او شر، شر۔ زبرا کنے آؤ۔ واجہ، واجہ، میں گپاں گوش دار۔ ہاں واجہ، چے؟ حکم کن۔ واجہ، عید ما وشیں روچاں گوشت پلکی پر کنگوں۔ زبرا کن، ما گوشت بار کو، ما چاراں گوشت بیتا تو شوا ملا نام زو، انشاءاللہ ما چاراں شوارا گوشت چونڈی بدیاں۔ شر، دیر مکن، دیر مکن۔ شر، شر۔ شر برکاں، یہ مار سوبگر سبرا سبرا کنگی، یہ سبرا سبرا چی ہے؟ کولی بات ہے۔ سبرا مانا صبر کن، صبر کن، مرد صبر کن۔ آہو۔ او نا، سوبگین مرد ہمیں گپا صبر کن، صبر کن، تو سبرا، سبرا۔ گندے مولا پیدا نام۔ ہاں۔ مار پوستا ہوں دے گے، گوشت مار کے مارا دے گے۔ بس کن اشکو۔ دونی پک۔ سبرا کن، سبرا کن، سبرا کن۔ سبرا کن، سبرا کن، صبر کن۔ صبر کن۔ او، او، واجہ سبرا کن۔ گوشت ہے؟ اے گوشت ہے۔ اچھا، بنا دے۔ ملا یا دیش آؤ۔ ہاں، ملا یا۔ ما جست کا، اگر ملا یا منا واجہ رسا، ملا رسا تو بے فکر بھی۔ شہر ما ٹیلیفون کرا۔ شہر کھول گا۔ شہر ما۔ اللہ ترا جنت دیا۔ ہاں، برے، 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 پشت پناہ۔ ملا جوڑے ڈاڈے، عید مبارک، تے حقاں پہل کن۔ خیر مبارک، منی حق ترا پہلا، تو وتیگا پہل کن شری سرا۔ منی پہلا وتیگا پہل کن شری سرا۔ سلامت بات، شر شر ترا پہلا۔ ملا جان، حالاں بدے تی عیدی چون بیتا باری قربانی؟ قربانی؟ تو ہمیں بسان جے ہچ نہ بیتا۔ چطور ملا؟ تو دیکھا مزارا زانے؟ ہاو واجہ ہاو۔ ایشیا دو ماہ پیسر ما گوشتا منی واسطہ شریں پسے درگیج۔ ہاو۔ وہدے کہ عید آتکا رستا، ما نماز عید ء وانتا، جی ہو، جی ما ہو۔ واجہ لوگا شتگا پس چارگا۔ ہو۔ ما چارا حیراتیں ڈوڈی کیرمی ہو۔ ہمودا بستا، اتکا شی تئی پس اشیں۔ شیا چون کنا بگو ما؟ دوارا؟ من گو ترا شاباشی، یہ دو ماہ ما ترا لبز کتا۔ ہو، واجہ۔ ہاں، تئی لبز ہمی بی؟ مولا، دیکھاں بازارا یہ پس قیمہ کو چیچو کتا۔ دو ماہ پیسر من اشیا 50,000 کلدار داتا کہ منی واسطہ شریں پسے درگیج۔ ہو۔ من لوگا شتگا ہمیں ہاڈالے۔ ہاں۔ نی من چارتا عیدیں دگہ پس وا نیستے۔ ہو۔ ما ہمیں پس برتا کوشتا ناکامیں دلا باہر کتا کولیگا۔ ہاں۔ یو گرا دگہ نبی، لار دگہ نبی، پیریں ڈوڑی مثل بو ڈونڈا یارے، چطور شی حیرات کنے مولا؟ گڑا ما دگہ چطور بکنا؟ شرین زورتے سمی چاتا تو۔ اللہ اکبر۔ تو ترا شرین نی ما چطور سرپد بکنا؟ آ حیرتا منا و رد ہمی کرمی داتی، نی ہید روچا کجا من رو زیرا پسا؟ چو آو شر گوشے ملا۔ من گڑا راست گوشاں۔ من دل مانا بیتگا چونڈے گوشت تئی کرا پاپ بگراں، چوک ترا گنداں، اللہ پاک قربانی وا قبول بکن، مشکت پور صلاحتا بگوزینی یہ۔ جمال جان، ای اگاں منا نہ بارت گوں نا، مسلمان مچ ما یکے دست دے منا بارت گوں۔ مولا یاسین بلاہیں گوکے کشتا، ما گوک سرا ما رویں۔ چطور گوک سرا رویں؟ لیٹکے بدار گوں، ہاں؟ بابا، مسلمان مچیں، مسلمان ملک داشتا، تو چون گپ جنگا آڈا؟ شر مولا واشے، گوش موچے بچکن بیواد بی۔ شر واجدن واشے، شر برو۔ گوشت بلا الگ کنگے۔ گور نہ کنگے۔ آو، آو، گوری کنگے۔ مردم نہ گندے۔ تو کی شاری تو؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ ہے؟ ڈاکٹر واسطے۔ او، جاسمیں برکتیں۔ آرام سرا، گیٹا مردم چو ٹوکی، پورا گیٹ سرا زورتا شما۔ من گو باقی تو واب ہے۔ اناں ما واب نہ آگاں۔ ایشاں کلام بگی، ای ادا گوش پاک گرگایا۔ واجہ من گپا گوش دار، مارا مول پدا را داتا، تو ہمیچا پس کوشتا شن پوستا بیار گو مارا بدے گو۔ اے، مولا نام گرا مولا را داتگا ای؟ نا، ما یک پسے کشتا، شی پوستا شمارا کارا دیاں۔ او، بلائیں گوکی ششی کشتا تو؟ نہ، گوکا ما چی کناں؟ منا یک پسے بس ایں، ما ہپت نفر نہ کہ گوکا بکشاں۔ شے کنجوس۔ شریں برو من وانڈ کو چونڈ کو بیار گوں۔ بس شر صبر۔ واجہ پوستا بیار گوں، پوستا شریں بیار نہ بے، اگر یک پسے کشتا، کاپے کشتا، پوستے بیار گوں۔ بس صحیح ہے، صحیح ہے، صبر ما کارانے۔ گیٹا بند مکن۔ یہ جاسم، چہ گیٹ میں دپ توکا جاوا۔ یا اللہ، وژنامی بدنامی تئی دست ء۔ گندہ برکت، اے عید ماہ روچا من تو گراک ببین۔ مالو ہرا چو لٹ رجا، کاروار ہی منا ترا جننت۔ جاسم، بازار مردمان بل، مولا پدا صحیح بی، من تو آئی نام پوست پاگرگاہ نا۔ حضرت علی کو کاپرا چون اکتا، من ترا پل پل لکا، من تے پوستاں کشی۔ ایشاں کلام بگی، مولا ناما دروغ بندگاں، گوش پاگرگاں، مگہ منا برے گو، منا نہ ورتے گو۔ بس کن میر، سیاہ زبان، ہر جگہ تی زبان گونے، یکی عشقاں۔ بیارے واجہ، بیارے۔ واجہ پوستا دا مگا۔ پوستا دا۔ سارے کولی اللہ تعالی جدا خیر بدے۔ اللہ تی روزی کا گیشتر کرے۔ مولا خدا سلام بدے۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ہاں۔ ہاں واجہ، ترا چون ہے؟ تو بگے کہ پنجر پیما چوچ کنے۔ ہاں، شما چی کنگا ہے؟ گوش پاگرگا ہے؟ اناں واجہ، ما گوک کشگا بیتگیں۔ سگند کے زیرے؟ ہاں، جاسم، پیسرا ترا طارق ہمراہ بیتا، گوش پاگرگا۔ ماشتا ترا برکت ہمراہ ہیں، منا شما نبریں گوش پاگرگا۔ بڈول کتی بڈولیں ہمراہ۔ اشی ہمراہ بدے، ہمراہ کئے گوشت دا؟ ہس مارا گوشت نہ دا۔ حیرت گری۔ جاسم، منا برے گونے گوش موش پچ کرانا۔ ہرچی تر بریں گو۔ وا برے شو ثواب رسی۔ ما نہ بریں گو ترا زوری۔ ما شما زان کئی نام اسن گوش پا گرگا۔ ہر کسی نام گوش پا گرگا۔ کئی نام گرگا؟ مولا فدا ہے گا۔ سے برو حال دے۔ آنی حال دے، آنی۔ برو حال دے۔ غیرت جون۔ برے تو چشیا۔ او، شما گمنی جتا مارک با شما را، ما مولا فدا انی رو حال دے۔ شر واجہ، شما اجازت ہے۔ السلام علیکم، اللہ جوڑ ہے۔ اناں کولیگا، ایر میا، ایر میا کولیگا۔ منی حق ترا پہلا، شر یا کولیگا، تو تی حقاں پہل کا شریف ترا کولیگا۔ ہفت براں پہلا۔ اللہ سلامت بکنت، چطور ہے تو کولیگا؟ شکر الحمدللہ بس۔ مولا، حالانکہ امبری تی عیدی چون بیتا؟ منی عیدی؟ آؤ۔ واجہ، منی عیدی امبری گامیشی بیتا۔ ہمائی کہ من کشتا، ہمائی کہ من بہر کنگایاں گوں۔ من ہچ نرسگایاں اشی بہر کنگا۔ 10 کساب من آرتا اشی کشگ واسطہ۔ گوشت ہنچو بازے کہ ناما نگرے۔ من گوشتا کمکے من سندھا و پنجاب ءَ را دیاں، اودا غریب و فقیری چنت وارتیں۔ ملا جان، من ترا و ہرابیں جستے نکو۔ گڑا من ہوں ترا ہرابیں جوابے نہ دا۔ ہر یکے منا ہمے جستا کا تئی قربانی چون بیتا؟ منی قربانی دہتا مدارک تیلگیں۔ شریں ملا، گڑا وشیں۔ وش دل باتے انچو۔ من روگاں، وش۔ اجازت ہے واجہ تو۔ ملا گرما جتا وقت را دوست۔ بلکہ دیکن مدد کرا مفتا لوٹی۔ ملا کجا شو بارے؟ اشان ناما گوش پگرگا۔ جاسم برکت، شا شر نکو، منا نہ بگو، مارو ملا حال دے، ہاں۔ اشی ملا ہے۔ السلام علیکم، ملا سبائی کیا تھا پٹ کو آیا۔ وعلیکم سلام۔ حیری منا پٹ گئے تو؟ ملا، تو لوگ لوگ تارگا، حق پہلی کنگا، وہ تو حقاں زیرگا، ہاں۔ حقاں زیرگا منی؟ شر کھائے منی حقاں زیرگیں۔ بیر چارات، اچا صحیح نہ، حق پہلیا گیش نہ، لوگ لوگ برکت جاسو دی ناما پوست گوشت بگر گویا۔ چی ہوشے تو؟ جاسم برکت من ناما گوشت پوست پچ گر گویا؟ ہاو واجہ، ملا وشی قاصدے ما، روپان دیاں گوشتا، روپان دیاں پوستا، تی ناما دروغ بندے۔ نہ کنے۔ ہاو واجہ، من چمن واد دیتگا، من دروغ نہ بنداں۔ اشاں بزاں دگہ کار نیست نی، ہاں؟ ہاں واجہ، نہ لیشاں، باندرو دگہ کارے کناں، تی نام وگرہ وشی گڑا روگاں۔ اشاں ما وڑے کناں۔ یہ گرتا۔ یہ پب بھی۔ چیا نی سرک پورو کنے، گیٹ ہو پچیں، برے تو کا۔ باتاور دگر لوگ واسر پترے کہ من جندہ کشی۔ او اے ذاکریں، نگندی چوکان دی من اشتا گوشتا مرگے۔ ذاکر نشتا۔ او نہ ذاکر برے۔ برے بسم اللہ کنے۔ واسر ترستی۔ آہا، جنائن ذاکریں، من پجا کاری، ہاں۔ سلام علیکم ذاکر جان، عید مبارک۔ وعلیکم سلام، خیر مبارک۔ حال کنے بچکا، شما ہیری آتکگے؟ ہاو واجہ، ما ہیری آتکگیں، مارا مول پدار آ داتا پوستر رندا۔ اچھا، شما پوست رندا آتکگے؟ آئیں روچ سرا تاپا داتگاں، برو بزیرتے۔ شرے واجہ، تو پوست مارا دا۔ عید روچے، وشیں روچے، مارا گوشت چونڈے بدے گو۔ بیا بلے اللہ تو ثواب دا۔ دیاں، دیاں، گوشت ہستے موچ۔ منچو شما آپے بدے بلے ورا۔ بیا من چو وت ورا۔ منچو شما آپ بدے، مانی ٹیلیفون نہ گپے جنا کایاں۔ ہلو۔ جی، جی، سلام علیکم۔ کیا حال ہے؟ جوڑ ہے تو ڈاکٹر وش ہے؟ بچہ گوانڈل، تو ذاکر چوکے؟ ہاو، ما ذاکر چوکاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو وانگا ئے؟ ہاو، ما وانگا۔ چیچکا؟ ہپتا۔ ماشاءاللہ، تو نام دا۔ او من چو بوان، نہ وانے تی چم بند باں، وانے تی چم پچ باں۔ مئے چم بند، ما نہ وانتا کوریں، ما ہچ نہ گندیں۔ ہاو، من زاناں وانگ شریں چیزے، من وانگ آیاں۔ من چو، یہ پاس شما داشتگی نیتا، اگاں تیفت بازار بہا زرتا۔ انا بازار اچ نہ زرتا، من وتی لوگ دپ داشتگی نیتا۔ ہاو، ما گنداں، یہ گوشت سو سورے ماشاءاللہ، یہ لوگ دپ پسی بیتا، تیفت بازار نہ زرتا۔ نہ۔ ہاو برکا، جائے کہ شریں پسے، ایشی گوشت اچھا سو سورے پر سعید گوشتے۔ منچو تو مردم گپ داشتگا، برو پوستا بیار بدے شانیگا۔ آ من پہ رون کارن۔ تو گوشت ہوں دیاں کم کے۔ منچو تو بنین، ما وا پوستا دیری کوئی تو بنین۔ برے، برے پادا۔ واجہ ٹانگتا ادا؟ آو، ہمودا ٹانگتا۔ منچو یہ گوشت ما درو لوگا بو ہڑ کنگا، دنیگا ما ہمسایگا نداتا، بہر نکتا۔ اے نہ من پہ ما لوگا ایر نہ برتا، ہمدا ایر بیتا۔ گڑا یہ گوشت کجا شو؟ یہ پلیٹ و شار پر را گوشتا، گڑا حتما ہمے شوما برتا۔ تو نیتگاں برنے گرنے۔ جاسم، رینا یہ صحیح تے گوشت ما برتا۔ یہ دا۔ ما کتا۔ برکا، برکا، برکا۔ برکا۔ فرق با گوشت دزی کتا۔ فرق متر دیما ایتا نیارا کو آبرا لگنا۔ گوشت دزتا، گوشت دزتا۔ ما کدی گوشت دزتا؟ ہاں، دزتا گڑا۔ تمر چمن ما دیتا گوشت۔ تتکگے چیا؟ ہاں؟ چیا تتکگے؟ تتکے پوز گرا بیتا گرم میں۔ واجہ شا یلو دیگه، شا ہیچ نکتا۔ شی میار گناہ چیے؟ من شیا ہیچ نکتا، دزی کنے شیا ہیچ نکتا، تو بدار شما نی گرا کوا شیا۔ شمے جن توسی شرطی زند رکا ہوا۔ نی او مرو شریں۔ منی بابا، منی بھنڈا، من ہیلو کمرو کولی گا۔ من ہیلو کم۔ تو من ہیلو کمرو۔ کجا روئے؟ کجا روئے؟ ما واجہ ہچ نہ کتا۔ تو واسطہ رو نہ گپتا، من ہیلو کمرو۔ بے وعدہ منی امبرا شر رندا من ترسی، قسم من سک ترسی۔ زیادہ گریوکائی ءَ پائدہ نی، منی گوشت درو شما دزدا برتا، تالی پر بیتا، کجا ایں گوشت؟ تئی گوشت بلکہ واجہ بگورا وارتگ، تو واسرا منا گپتا۔ اے نا ابا، شی کیسگ بار، کیسگ آتی شی۔ اے کیسگ، اے کیسگ پوست مانے گوشت مانے کیسگ بابا۔ ایشا ابا، ایشا زوال، ایشا ابا، مگر گوانڈلی، ایشا ابا زوال، ایشا، ایشا۔ کلامے بگی سجے کیتو تی گوشتا پر۔ اللہ، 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 چام، اللہ، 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 چام، اللہ، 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 گوشتی گوشتا برا، اللہ، چام گوشت، اللہ، اللہ، اللہ۔ او، منی چام، منی چام، در چام ہونے۔ مرد کو منی چام۔ چو گوشتانی کاش، کیتوانی پاٹ۔ اللہ، منی چام۔ کاش، کاش، درستا کاش، ہڈی ما بچش کیتو۔ یہ کسے کاشتا، کسے کا چارا۔ گال پروش برکت ہونے۔ ہاں، مچو درستا پاٹ ہچ میں۔ تو نہ کہتا میں اپنے بار برکت کو چاشتا۔ مچو بیڑگانی پاٹ کلام دے سجے گوش بیڑگا کتگاں شیا۔ تو ابا شلوار کسے پر رے۔ ترا کلام کی مردم گوشتا یہ ڈول دزی کی تو گونیا ترا پیران۔ واجہ میں مجبور ہے۔ ما گوشت لوٹے شو، مارا گوشت نہ دے، ما اچھے کو واسطے کنے۔ مچو گوشتاں زیر بار لوگا، ای بلے رو۔ چلے، یلا پادا برو۔ برو بزیت پوستا۔ مولا پدا نام گپتا، آتکے تر چونڈی گوشتا، کھا دزی کنے۔ زیر تی پوستا، گونیا برو۔ اللہ، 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 من چام۔ اللہ، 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 اللہ۔ دیرا چارا نے کما۔ ہما کو بھی تر گاس پروش تو مرا تات کشت۔ بابا، چارا نے، ما چون نے بارے چارا نے کما۔ کلام چی دستا بگی چی دست پرو آسی نے کما چارا نے۔ او لا، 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 لا۔ ارے، ہچ نہ دی نہ رے۔ تو بس کا۔ حکار کو تو ملک سرا کرتا۔ ٹیالا چارا۔ ہو، تو سر جگرا یہ رے۔ مزارا برکش بھی ٹیالا کشتا میں اچھا میں درد نہ رہا۔ نی مزانا من سانگا کس نزیری۔ اللہ۔ گڑا ما چطور کنانی؟ ارے تو من چے یلو کشتے؟ گڑا ما بوتا تیرے من ٹیلی گوں بکشتے۔ تو گپتگا، من ٹیلی شے نکشتگا منی۔ ہاں، گپتے۔ برو دوائی بے چاپا ما کبھی چاپ۔ ارے من دوائی کھا۔ منی سر توک چمودا درد ہے۔ شکا پتا منی زندگی برباد کو، منی اچھا بھی کو۔ نی ما بازار چکر معلوم نہ کلاک زیری، شی جاسم یا اچھا مائے روگے۔ چمنی چم کشے کم باتا ہے، پوز میں تچکا، تچکا۔ او، اور بھی چکی؟ ہاں، آپ چکی آتا۔ دستا دیکھتے ورنا۔ دو پیٹی مان کنا نشار بھی انشاءاللہ۔ چون بیترا؟ یہ چیئے تو وہاں کو چھپا کپا؟ پٹو کیا؟ یہ پٹو کیا نا، تیزاب یا برتا بچا ماما کو۔ تو تیزاب یا؟ پٹو کی شم بیچارے تو پٹو کی۔ بیچارے تو وہ آنی چیئے۔ تو مگر یہ چو بس کا، شما چارہ چیئے؟ پو، یہ چمے نہیں، گوشے گے۔ تو میں منع کنے، یہ گوش درد دے گی، گوش دوائی چمہ مانگنے برکت تو پول پول بات ہے، کون گوش، لا، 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 لا۔ گڑا ما چطور بکناں، تو تو بکناں، گوش بوتا۔ چمہ جاگہ ما گوش پیٹو کی آرتا کلا ما داتا۔ برکت میری چمہ گوش پول پول بات، چمہ برکت ما کم اوپ کنا۔ کاروار تب بشوا کا کاشتا میری چم پر کلو۔ گڑا ما چی بکناں، نے کلا من چمہ۔ میری چمہ گوات گیا، وہ مرتا میری سر تو۔ گوات گیا چا؟ سر مان گوات گیا۔ او برکت میں، جلدی کر چم تو چگے اللہ۔ چم، برکت رام جلدی کر۔ وعدہ نہیں۔ او۔ دستا دکا۔ دیشا۔ یہ پاپ کا مت چم میں۔ نا۔ گوات دا۔ یہ چم میں کو تو بھی ہے نا۔ ہاں، چونے؟ بہتر بھی ہے نا۔ ہاں۔ بس کنی۔ اللہ، اللہ۔ بہتر بیانے۔ اوہ، اللہ۔ جوڑے چم گوات تراتکگا۔ چم تو منی رسوا کو۔ زی گوات گپتگا۔ چم گنترے۔ چون نے؟ چم کنارا چا انچو پیستک شو پیستکی ہم بی۔ اے نہ پٹوکے واش کتا ماشاءاللہ سور سور جگرا گرا زی۔ برکت، پہ ربا چار، ادا شیطانی مکن، بس تو اودا شیطانی کو، من چما چا۔ اچھے شامات ایشا من چما چا، من ٹیلک درد برا کا۔ من چی کتا؟ تو ہم من اشارہ کو، تو جو کو، من بزیرے۔ تو جتا کی سوکتا، من میار گناہ چیئے، لات تو تروا وارے۔ ما ہچ نہ گوشاں، پوستا پچے گوشت رہیں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ہے، جوڑ ہے؟ ڈاکٹر خیریت ہیں؟ واجہ تو جوڑ بیتگے، ڈاکٹر بیتگے، وش ہے۔ واجہ مارا مول پدا رہا تو پوستا مارا بدے گو۔ ہاں، شمارا مول پدا رہا تھا۔ آؤ۔ ہاں، ہاں، بیا، بیا۔ گوشت چونڈی پھر کیا کو بولے؟ بیا، بیا، بیا۔ واجہ تو چیچو پاس کشتا؟ ما دو پاس کشتا۔ دو؟ بلے مارا ٹائٹی وانگی بدے آؤ۔ اے شمارا وانگ دے، شمارا پوست دے، بیائے۔ واجہ ما وانگی گوشت مارا کسا نہ داتا، شرے نا۔ آؤ، مارا بے نہ دات کے وانگ۔ نہیں، ہر دی۔ ہاں، نسیم، کیا؟ تئی نفر آتکگاں۔ گوشت لوٹاں، پوست لوٹاں، وانگ لوٹاں۔ بابا، مارا سیاہ مارا وا۔ مارک سیاہ مارا وا۔ یہ دا چی لوٹی؟ من نہ ما چیزا ایٹی میں دا کئی۔ مولا تو دا چی لوٹے؟ مارک کے چی لوٹے؟ دلا شم کار ہمشہ۔ بازار تارے دروگ بنتے، ہاں؟ کم بات برکت بتت مولا ارادہ نیک نہیں۔ برو نسیم بگر تچکا نہیں دیا۔ شما دستا نہیں، مولا دستا کپ تو شو رہا۔ یار بے گشتا، شما سخت چے۔ مولا منی، مولا منی گاپا۔ چی کار شما کنتے؟ یا میں دل گا، یا میں دل گاپا۔ یار، او یلو دے نا۔ برے، برے، برے۔ مولا کا گپا گوشتا، ما تئی نام لگتا، تئی نام شیا گپتا۔ ہر جگہ رے مولا پدا نام برے پوست پچ کرے۔ مولا دروغ بندی، کار درام شیگا، شبرے لوگ لوگ پر چکر رے، مولا نام سے پوست پچ کرے۔ مارک دروغ بندی، من نام سرا نندے دروغ بندے، مردمان پورا گوشت، گوشت پچ کرے۔ ہاں، مردم منا جست کرے، مولا تو یہ دندا کدی شروع کتا؟ مولا تو منی گپا اشکا۔ پاکستان ء یہ ایدا پوست ریٹ بڑھیتا۔ پوستا برے تربتا باک نے شر زر بہ نیم تئی۔ ارے یہ چی گپا تو نے اشکا مولا۔ اللہ۔ تو یارو دے نا، پوست جنے تو آ دو۔ مولا تو منی گپا گوشے، مولا۔ مولا، مولا تو منی گپا، لا، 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 لا۔ مولا، مولا، لا، لا، مولا۔ مولا، مولا۔ مولا، اللہ، مولا، مولا گپا۔ مولا، تی پر پس نگری تی ناما۔ تی دیکھ پر تی ناما پس نگری شو ما۔ مولا شا بجنگو۔ بازار رو من بدنام کا۔ مارا ہمدرد کشا بجنگو۔ تو من یاد دے۔ مولا، من میں یار گنا چیے۔ بجام شیا، کار درام شیا رام کتگا۔ برے۔ کجا برے؟ باز درو ہمشہ۔ الا، الا، مولا، مولا۔ منا مجا۔ الا، مولا۔ مولا، سندا۔ من ایک کتا۔ وہ تئی نام کی پکت۔ اللہ۔ مولا، مولا، مولا۔ گوشت کجا روتا تچے؟ مولا سے پکڑی نہیں دیتا تھا۔ مولا، نی ماسی من وچ لاتو یار۔ یا دا بوش، یا دا بوش۔ مولا، یا خیری ترا۔ شر چی ہے شما من نام گپتا دروغ بستا؟ شما نزانے دروغ بنتا گناہ ہے؟ مولا، ما زانا دروغ بنتا گناہ ہے۔ بلے ما چو کنے، کاربار نے، ما بے روزگار ہے، مگر پوستا واک نے، ما جوڑی خود زیر من بار کا گورا۔ ہمشی آگا منا مولا۔ ہمشی سوچا درو۔ بختاور من نام یوکا مگے۔ ماترا با، سوبگن تم لاٹوارے تا۔ ارے جوڑی ہے، گود واسطہ شما دروغ بنتے، آخر تا ہوتی کا حراب بکنے۔ مولا، یکے چکر مر معاف کا، میں اشگا پر ترا آتکگا، دی پورا مچ نہ کناں۔ ایشی ء ترا گوشتا، ترا ہمیچو عقل نیستے؟ اگاں یہ ترا گوشی چاتا دور کا تو چاتا دور کنے، ہے بلائیں سرگا تو چون کنے، تو ہمیچو عقل نہ دارے۔ مولا، یکے چکر مر معاف مولا، یکے چکر۔ بچا، یہ چکر ما شمارا معاف کنا۔ باندا روے دگہ دروگے بندے انچو شما۔ کسی کرا ما دروگ نہ بندے۔ ما ایشی ہمراہی ء یلو دیاں۔ شر، یہ چکر شما معاف ہے۔ ہاں۔ بلے چشیں غلطی نہ کنے۔ ما گوشت جیت پچے نگران دی پارو۔ برو۔ ہاں۔ برو شما۔ اللہ ترا عزت بدا۔ برو۔